السلام علیکم مہروانیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی ویڈیو یک سوشل میڈیا تہا مرچاں یک بحثے چڑتا، ہمے چیز سرا ایں کہ یک ٹیلرے استیں جونم، آئی ءَ سی او ءَ یک انٹرویو تہا لہتیں گپ گوشتگ کہ ما بلوچاں پجار داتا وغیرہ وغیرہ۔ ہمے گپانی پدا گڑا سوشل میڈیا تہا یک ٹرینڈے چڑتا، تنقید بوتا، اشی سرا تنقید ءَ چہ پد بائیکاٹ بوتا اور بائیکاٹ ءَ چہ پد لہتیں سوشل میڈیا اسٹار استاں جو کہ ٹک ٹاک اسٹار آں، آہاں وتی یقیناً بگوش کہ ٹک ٹاک ٹرینڈ واسطہ ہمے موضوع ءَ را مزید بڑھائینتا و مردمان اشتعال دلائینتا و مردمان وتی گد ہم درتگاں۔ و گد درگ منی سمجھا چہ ڈن ایں و شما ہم کمنٹ توکا بگوشیں کہ اے گد درگا جونم ءَ را نقصان بوتا کہ یا ہما گد دروکیں مردمانا۔ جونم ءَ استیں گد دوتکگاں، بلے بائیکاٹ سمجھا کہ آئی ءَ نقصان بوتا اور آئی ءَ بائیکاٹ وجہ چہ معافی ہم لوٹتا اور بار بار معافی لوٹتا، بلکہ وتی بازیں ویڈیوان تہا اے سی او ءَ پدا معافی لوٹتا، بلے مردم وتی گد درتگاں۔ ہمے سوشل میڈیا ءِ منی خیال ءَ اسٹارانی وجہ باید ایشان اے وڑیں ویڈیو بار بار بنائینگی نہ ات وتی ٹرینڈ کنگ واسطہ، پرچا کہ ہمے غریبیں مردماں کہ گد درتگاں، ایشان یقیناً نقصان بوتا۔ اے مہنگائی دورا یک سوٹے باریں 8000، 7000 روپی ئیگیں و اے مردماں وتی گدان درتا، گڑا نقصان جونما نہ بوتا، نقصان اے مردمان بوتا۔ و بیائیں چاریں انیتا جلیل ءِ یک ویڈیو اے بابتا بنائینتا۔ انیتا جلیل ءِ ویڈیو ءَ شمارا پیش داریں و پدا ہما جونم ءِ سی او وغیرہ استاں، آیانی ویڈیو ہم شمارا پیش داریں۔ کمنٹ باکس توکا وتی کمنٹ ءَ الم بگوشیں کہ اے مردماں کہ گد درتگاں، ایشاں غلط کتا یا کہ صحیح کتا۔ ہرچی مئے گپان تہا کہ شمارا دل آزاری بوتا، ما شمارا معذرت لوٹیں۔ ویڈیو آخر تک الم بچاریں، بیائیں شمارا پیش داریں انیتا جلیل ءِ اے ویڈیو ءَ۔ انیتا جلیل ءَ وشیں اندازے ءَ وتی اے ویڈیو جوڑ کتگ۔ دوستو، تنقید ضروری ہے، لیکن تنقید جب بدتمیزی اور تذلیل میں بدل جائے تو وہ سوشل میڈیا کا ڈارک سائیڈ بن جاتی ہے۔ حال ہی میں ایک کلوتھنگ برانڈ کے حوالے سے سوشل میڈیا پر یہی دیکھنے کو ملا۔ کچھ دن پہلے لوگوں نے ان کی ایک بات پر اعتراض کیا، تنقید شروع ہوئی اور دیکھتے ہی دیکھتے بات بائیکاٹ تک پہنچ گئی۔ لیکن مسئلہ صرف بائیکاٹ تک محدود نہیں رہا۔ ہم نے ایسی ویڈیوز بھی دیکھی جس میں لوگ اپنے ہی خریدے ہوئے کپڑے اسی برانڈ کے پھاڑتے ہوئے نظر آئے۔ سخت اور غیر اخلاقی الفاظوں کا بھی استعمال ہوا اور تنقید ایک حد سے آگے بڑھ گئی۔ اور میری آج کی یہ ویڈیو سوشل میڈیا کی اسی ڈارک سائیڈ کے بارے میں ہے۔ دنیا کو بتایا ہے کہ بلوچ ایسا ہوتا ہے، بلوچ اس طریقے کا خوبصورت لباس پہننے والا فرد ہے۔ کی برانڈنگ ان بلوچ بھائیوں نے کی، آپ جا کے ان بلوچ بھائیوں کا شکریہ ادا کریں۔ بلوچ یک و یک نامی۔ و تو مرچی بلوچستان تو انچو بلائیں برانڈے جوڑ بیتگے نا، ہمیں بلوچانی بدولتا جوڑ بیتگے۔ ما جونم ءَ گد نہ زوریں۔ اے جونم والوں، تم کیا جانو ہم بلوچوں کی ثقافت کو؟ جونم نے بھی بلوچ قوم کو صحیح پاگل بنایا ہے۔ کبھی آپ نے غور کیا ہے کہ ایسی ویڈیو سوشل میڈیا پہ کیوں وائرل ہوتی ہیں جن میں کسی کو ٹارگٹ کیا جاتا ہے؟ کیوں کسی کی بے عزتی، تذلیل اور مذاق اڑانے پر اچانک سے ویوز بڑھ جاتے ہیں؟ اور دوسری طرف اگر آپ کسی کی تعریف کریں تو اتنے ویوز نہیں آتے، بلکہ آپ کو یہ کہا جاتا ہے کہ آپ نے پیسے لیے ہیں۔ لیکن اگر ہم کسی کو برا کہیں، اس کا مذاق اڑائیں یا اس کو نیچا دکھائیں تو وہی ویڈیوز تیزی سے وائرل ہو جاتی ہیں۔ شاید اس کی وجہ ایک یہ بھی ہے کہ ہم خود چیزوں سے مطمئن نہیں ہوتے۔ کبھی ہمیں حکومت سے شکایت ہے، ہمیں اداروں سے شکایت ہے، ہمیں این جی او سے شکایت ہے، اور بعض اوقات ہمیں برانڈ سے بھی شکایت ہے۔ یعنی ہم ایک ایسے معاشرے میں رہتے ہیں جہاں ہمیں ہر چیز میں نقص نظر آتا ہے۔ لیکن امپورٹنٹ بات یہ ہے کہ کسی بھی کمی کی نشاندہی کرانا اور اس پہ تنقید کرنا غلط نہیں ہے۔ اصل سوال یہ ہے کہ کیا ہماری تنقید واقعی میں ان کی اصلاح کے لیے ہو رہی ہے یا بس ہم کسی کو نیچا دکھانے کا موقع ڈھونڈتے ہیں؟ کیونکہ تنقید کا مقصد تو معاشرے کو بہتر بنانا ہوتا ہے، جبکہ تذلیل صرف معاشرے میں تلخی پیدا کرتی ہے۔ اور سوشل میڈیا پہ ہمیں آج یہ چیز سمجھنے کی ضرورت ہے کہ تنقید ضروری ہے، مگر شعور، توازن اور احترام کے ساتھ۔ اگر ہمیں کسی بات پر اعتراض ہو تو ہمیں اپنی رائے رکھنے کا پورا حق ہے، لیکن باوقار انداز میں، کیونکہ تنقید کا اصل مقصد کسی کو نیچا دکھانا نہیں ہوتا، بلکہ اسے بہتر بنانا ہوتا ہے۔ اور شاید یہی شعور ہے جس کی آج ہمیں سوشل میڈیا پر اشد ضرورت ہے۔ سب سے معذرت خواہ ہوں اور کوشش کروں گا ان الفاظ کا چناؤ ہو کہ جس سے بہتر نمائندگی کی جا سکے اور دل آزاری نہ ہو۔ Thank you so much. بس گوں ہمے آخری گپا جناں و گل راج ءَ اجازت گراں کہ ہما منی براس کہ آیاں وتی سوٹ درت و وترا نقصان دات، اول و من گوشاں کہ آیاں اے وڑ مہ کرتیں، نوں کہ کرت و بس اللہ آیاں ایشی نقصان ءَ، ہرچ نقصان ءَ بہ بچائینی۔ باقی آئیدار انت ہمے مردماں کہ وتی سوٹ اے وڑ چو درتاں، بیا انت پدا انشاءاللہ آ پدا جون ءَ چہ پدا دگہ سوٹ آیانا دیگ بیت۔ بس، من گپ ہمیش تاں و پدا یک رندے پدا ما مصطفی و جون ءِ ٹوٹل ٹیم شہ شما معذرت خواہیں۔ اللہ شمارا عزت و شرف بدنت، اللہ شمارا زندگ و سلامت بکنت۔